سلام تماشابینان همیشگی تلویزیون علم و طبیعت. مهمان خاندان شما است برنامه سفره طبیعت. امروز ما خواستیم در برنامه بهر شما خورش تیرماهی یعنی خورش سرغذاترین را به شما آماده کنیم. خب ما را همراه باشید. ما کار را از ریزه کردن کرم شروع میکنیم. چطوری که میدونید کرم یکی از سبزیجات های سرغذاترین به شمار می رود. ما اولا کرم را به دو قسم جدا میکنیم و جای های نالازمه را از کرم میبریم. شما چقدر اگر کرم رو میده ریزه کنید یعنی باریک ریزه کنید همون قدر هم خورش شما زیبا می شود هم خوشمزه می شود. احتیاط کارانه ما کرم رو همین طور ریزه می کنیم. شما می توانید در خانه های خود بسیارتر آماده کنید. شما می توانید در شرایط خانه نه از سیب بلکه می توانید به جای اون از بادرنگ و از پمیدار نیز استفاده نمایید. شما می توانید در مدت کوتاه این خورش را آماده نمایید. خورش ما تست تیار است. در ترکیب کرم ویتامین S وجود دارد. چطوری که در ترکیب لیمو ویتامین S بسیارتر است همون قدر در ترکیب کرم نیز ویتامین S وجود دارد. تا آماده شدن خورشمان ما نوبت را به متخصص می دهیم. در ترکیب کرم موجود بودن ویتامین های A، B1، B2، B3، ویتامین B6 یعنی تیامین، پریداکسین و فلاوونوئید ها و سفیده ها و 0.1 گرم یعنی سفیده دارد، 0.1 گرم یعنی روغن دارد. یعنی سفیده و روغن رستنگی البته کم هست در اینجا و این ویتامین ها بسیار هست، مینرال ها بسیار است. یکی از علمان آمریکایی با نام یعنی چینی سال 1948 از ترکیب همین کاپوس یعنی کرم یک ویتامین حاصل کرد، ویتامین او یعنی که برای زخم معده و روده موقع نهایت بلند دارد. یعنی ویتامین او چرا او میگویند؟ چون این حرف یعنی لاتینی او اولکوس است. اولکوس یعنی یازبه یعنی زخم و وقتی که مثلا ما زخم معده و روده میشویم البته استعمال شیره کرم یعنی بهترین است و زخم رو یعنی محکم میکند، میپوشاند، یاره رو صحت میکند. نفرانی که البته یعنی با این درد گرفتار هستند زخم معده روده دوز انگشته ما مصلحت میتیم که یعنی موادهای غذایی که از این حاصل میشود البته میتواند که استفاده اش برند. چطوری که شما دیدید ما کرم رو میده ریزه کرده گرفتیم. اکنون میگذاریم به قسمت ریزه کردن سیب. متخصصان توصیه میدهند که هر یک شخص پیش از خواب یک دانه سیب باید استعمال نمایند. به آرامی عصب نیز فایده آور است. ما همین طور سیب رو به قسم ها جدا میکنیم ولی او را از پوستش جدا نمیکنیم. یعنی بسیارتر فایده آوری سیب در پوست او می باشد. به آدمانی که از فربهی از وزن زیادتی عذاب میکشند یعنی تنقیسی میکشند می توانند هر صبح از آب سیب سبز و با شبیت آن را یکجایی کرده اگر استعمال نمایند آنها در مدت کوتاه وزن زیادتی خود را میپرتایند.
тамошобинони азиз, мо себҳоро низ реза ва тоза кардем аз донаҳояш. Акнун ба болои карами реза карда шуда, яъне як дона сирпиёзро ба болои ӯ аз турктарошак мегузаронем. фақат як дона. дар ҳама хӯришҳо аз сирпиёз истифода мебаранд барои он ки таъми хӯришро боз ҳам болаззаттару хушмаззатар мегардонад. ва боз давом метиҳем аз турктарошак себро мегузаронем. тамоми сол мо метавонем себро дастрас намоем. дар тамоми минтақаҳои ҷумҳурии Тоҷикистон себ бевосита рушд мекунад ва дар ҳама мавсим мо метавонем себро дастрас намоем. мо себро низ аз турктарошак гузарондем. акнун мегузарем ба майда кардани шибит. бинандагони азиз, то якҷоя кардани масолеҳҳои хӯриш, мутахассиси мо ба шумо тавсияҳои муфид медиҳад. аз карам хӯришҳои махсус тайёр мекунанд ки дар ҳақиқат яъне баданро аз ҳамаи минералу витаминҳо таъмин мекунад ва дар таркибаш таркиби амин капуст ва монанди дигар маводҳое ки хеле нодир ҳастанд лютеин ва зексантеин дорад. лютеин ва зексантеин ин ба анамон нури чашмро зиёд мекунад ва хушбахтона қабули яъне карам албатта барои меъда, барои рӯда, барои ҳаракати рӯдаҳо, барои албатта ки ғизонок шудани яъне микробиотикҳое ки дар рӯдаҳои мо ҳастанд хеле фоида дорад ва баъдан яъне истеъмоли карам барои зарпарвӣ беҳтарин аст, барои яъне варами ҷигар, барои албатта сирози ҷигар мавқеи хуб дорад, варамҳоро мегардонад, хуб яъне намакҳоро аз гурдаҳо тоза мекунад, баъд яъне қобилияти зеҳниро хуб мекунад, фаҳмишро хуб мекунад, яъне маркази хотира гиппокамп ки ҳаст ки дар он ҷо сафедаҳои амилоидӣ ворид мешаваду яке воситаи албатта ки фаромӯшхотиро мешавад, яъне касалиҳои алсгеймеру яъне депрессияҳоро ки пайдо мешаванд, истеъмоли карам беҳтарин аст. бинандагони азиз, мо ҳамаи масолеҳҳоро дар як зарф гирифтем. акнун мо мегузарем ба қисмати якҷоя кардани, яъне ба хӯриш омехта кардани майонез. шумо метавонед мувофиқи таъби худ сметан ё аз қаймоқ истифода баред. кадбонувони азиз, на кам на зиёд бояд илова кунем. ана ҳамин тавр омехта мекунем. баъди омехта кардани майонез мо камтар намак низ илова мекунем. кифоя аст. онҳое ки панирро зиёд дӯст медоранд, метавонанд ба ин хӯриш
پنیر نیز ایلوه نمایند. بینندگان گرامی، این بود خورش سرغیزای ما از کرم. تا برنامه های دیگر شاد و سربلند باشید.